سلام كبرات خطاتل تدهاي تي في نلوم سوني إسرانش ديشتن حاملة زتدالو زيناتات سبورت حيزولتن قريبا لكم مكتثالكم بخبر عدم واين روني مسلسة زبزح كفال أكلاتن زر إخدان زل بسادك أنستيو زتلا على سئلي أما حبراو مرة خبيتات بمزرقوحو أزارا بخينوم زناو أبال مان يونايتدن هقراويت غانت أنجليزن نبر روني بغدا مشيت تشينا وايت أبز بها اللي تاو تلهيد مس موديلن عسر سلسة الشح ساعات إنستاغرام زلوا تيلر ريانن إليس ملفينن بروك مورغان زسمن دك إسران حارن عمت غورازو كتش إفرو دحر ممساي نابتي أكتما مانشستر زحازو هوتيل بحبار مسكودو سخران أسن نفو بخوفو سلسة دك أسا ندات لاغز ألو زر إسئلتات كبرو مزافوكو صحفات أب سناب شات كزر قحاكي إلنين زلا على أمزقاب شوتو هاورون مان يونايتدن زخون روني سمون مخفاء زتقبر الشرح خيكوون እዚ ስእልታት ብዘይፈቃዱ ምልዓሉን ምዝርግሑን ናብ ፖሊስ ከም ዝጠርዐ ዘሳንሓ ቢራላ ዝያዳ ኣቓልቦ ስሒባ ዘላ ምስ ሓንቲ ጎርዞ ምስ ዓም ዝመስል ቅርብን ከለዉ ዝተወስደት ስእል እያ እንተ ኤሊስ መልቪን ግን ጽቡቕ ምሸት ምሕላፎምን ንጽባሒቱ ብስምባደ ተንስኡ ገዲፍዎን ምኻዱን ብምጥቃስ ምስኣ ኾነ ምስ መሓዙታ ጾታ ወርክብ ከም ዘይፈጸመ መስኪራትሉላ ኮለን ዝስማ ሰበይቲ ዘላቶ ወዲ 35 ዓመት ሮኒ ኣብ ወርባዕቲ ቆልዑ ኮይኑ ብፍላይ ኣብ ቀረባ እዋን ብሰንኪ ወልፊ መስተ ሓዳሩ ኣብ ሓደጋ ወዲቑ ምቕናዩን ጠቕሊሉ ከም ዝገድፎን ክገልጽ ቀኒ እዩ በዚ ፍጻመ ግን 13 ዓመታት ዘሕለፈ ሓዳሩ ንፋስ ከይኣትዎ ስግኣት ኣሕዲሩሎ ሓንቲ ካብ ኣዴታት ዘን መካፍእ ጌይሮንኡ ዘለዋ ደቂ ኣንስትዮ ጓላ መበል 21 ዓመታት ክትፅምብል ምስ ሓሰበት ሩኑን ብፆቱን ዓጀብትልኢኹም ካብ ገዝአን ከም ዝወሰደውን ብምግላጽ ንዘለዎም ናይ ዕድመ ፍልሊ ከምዚ ዓይነት ነውራም ተግባራት ምቕሳቱ ብውላዳ ከምዝሓንኸ ትገሊጻ ኣላ ብ2010 እውን ሄለን ውድ ዝስማ ጋዜጠኛ በዓልቲ ቤቱ ናይ 5 ወርሒ ጥንስ ከለዋ ንኣኣን ንመሓዛኣን ምስኡ ንኽሓድራ 1000 ፓውንድ ከም ዝኸፈለን ገሊጻ ነይራ እያ ሩኒ ካብ ወርሒ ጥሪ 2021 ኣሰልጣን ደርቢ ካውንቲ ኮይኑ ይሰርሕ ምህላው ይፍለጥ ኣብ ቀረባ ግዜ ምስ ኣርጀንቲና ተዓዋት ኮፓ ኣሜሪካ ዝኾነ ላውታሮ ማርቲነዝ ባህርያቱ ብሓገዝ ክኢላ ስነ ኣእምሮ ከስተኻኽል ምኽኣሉ ተኣሚኑ ካብ ባርሴሎና ንዝመጾ ተደጋጋሚ ጻውዒታት ገዲፉ ምስ ኢንተር ንሰርያ ኢጣልያ ዝተዓወተሉ እዚ ወዲ 23 ዓመታት ከዓይ ቅድሚ ዓሚ ዝተመዘዘሉ ናይ ስምዕታ ካርድታት ዝሓለፈ ወቕቲ ምቕናሱ ከም ዝሐጐሶ ድሕሪ ምግላጽ ኣብ ኣገዳሲ መድረኸይ ዝርከብ ኣካላዊ ቁሙናይ እንዳመሓየሽኩ ጥርዚ ተውህበይ ክበጽሕ ይጽዕራ ኣለኹ ኣብ ስነ ኣእምራዊ ቁርብነተይ ግን ድኻም ነርኒ እዩ ወላዲ ክኸውን ምብቅዐይ ካብ ሜዳ ውፃይ ንዘጓንፉ ንጸቕጥታት ከቃለለኝ ከሎ ሳላ ሳይኮሎጂስት ድማ ኣብ እዋን ጾታ ምሒር ሓራቅ ንኸይከውን ተሓጊዘ ብምባል ዝገበሮ ምምሕያሻት ብስታስቲክስ እንዳዘርዘረ ኣብርህዩ ማርቲነስ ኣብ ዓመተ ውድድር 2019-2020 ብጠቕላላ 11 ብጫ ካርድ ክወስድን ከሎ ሓንሳብ ድማ ብቐይሕ ተባሪሩ ዝሓለፈት ዓመተ ውድድር ምስታ ኣብ ሃገራዊት ጋንታ ኣርጀንቲና ቦታይ ከውሕስ ሓጊዛት ንያ ዝበላ ኢንተር ሚላን ኣብ ኩሉ ውድድራታ እንክስለፍ ግን 5 ናይ ስምዕታ ካርድ ጥራሕ ይወፅ ኢሉ ማርቲነስ ኢንተር ዘውዲ ቻምፒዮንነት ሰሪያ ንክትደፍእ 17 ሸቶታትን 10 ቀረባትን ምክያዱ ይፍለጥ ንኻልኣይ ግዜኡ መዝነት ምዕላም ሪያል ማድሪድ ዝተረከበ ካርሎ ኣንቸሎቲ ኣንጻር ብስቴቨን ጀራርድ እትምራሕ ሬንጀርስ ቀዳመይቲ ግጥም ምሕዝነት ኣካይዱ ስዕሪ ተሰኪሙ ግጥም ዘን ክለባት 8 ደቂቕ ምስ ተላዕሎ ሮድሪጎ ንማድሪድ መሪሕነት ክትሕዛ እኳ እንተኸኣለ ኣብ መበል 55 ደቂቕ ፋሽን ሳካላ ንሬንጀርስ ኣመዓራርያ ሓርፋፍ ጾታ ከንጸባርቕ ዝተራእየ ተኸላኸላይ ናቾ ብ2 ብጫ ካርድ ምስ ተባረረ ድማ ሬንጀርስ ብሓያል ጸቕጢ ድሕሪ 2 ደቂቕ ሰድሪክ ኢተን ብዘመዝገበላ ሸቶ 2-1 ተዓዊታ ክትወፅእ ክኢላ ንኤቨርተን ረጥሪጡ ጻውዒት ማድሪድ ዝተቐበለ ኣንቸሎቲ ከም ማርሸሎ ኢስኮን ዝሓለፈ ወቕቲ ብልቓሕ ምስ ኣርሰናል ዝተጻወተ ማርቲን ኦዲጋርድን ከኽትት ክኢል እዩ ካብ ዝሓለፈ ወርሒ ጀሚሩ ንዘይነዲን ዚዳን ተኪኡ ዝርከብ እዚ ወዲ 62 ዓመት ኢጣልያዊ ካብ 2013 ክሳብ 2015 ንሪያል ማድሪድ መሪሑ ኣብ ዘካይዶም 119 ግጥማት ነቲ 75 ሚእታዊት ብምዕዋት ጽዋዓት ቻምፕየንስ ሊግ ኮፓ ደል ሬይን ክለብ ወርልድ ካፕን ምልዓሉ ኣይርስዓን ኣብ ጽንጽንታ ምስ ስጋር ተጻወቲ
رومان أرسنالين أواجع داقة غرانيت جاكا في اللياتن كتس بباخم زيك على نسأبس أب لاستان با مركوس جيرا ديل ميل حبيرام زور زاكا فالي حار خابتوم أبز خرمتي كفتس عمو تسبيت زيك بارلوم كوينو مدفع نياتات زغمت أتو 17 مليون باوند ملك واقاقن رومان اختبوت حود ليتي بلان زور 20 شموتن عامتن رومان أفنا وسمم مكيادوم يحبر نبيل جماوي ألبرت سامبي لوكانغا زفرمت أرسنال توسخ أكافالي نامسار عقص انبرت سرح بمهلاوة من سويزرلاند عب إيروختشان عسران كساتف زغني جاكا موتسو روغوز كوين غني لوم أدناغ يزوخونا أسلطان جوزي مورينو مسمر مكفالو خستخاقل ناب عراغا وريدو كوانتو لو نايزخلت عمد كونترات عب ستيريم إمريت زلو تتساوتاي زي سلت انتمسيلو بقوانو أمالات إتات كنادي كمز قدد لاستانبا وسيخالام ጉዳዩ ቁልጡፍ ተክረክብ ድሊዘሎ ጃካ ቅርማሐሙሽ ተዓመት ካብ ጀርመናዊት ክለብ ቦርሺያ ሞንቾግላድባህ ድህርምስ ጋሩ ናአርሰናል አብ 220 ግጥማት በመውካል ንክልተ ጽዋት ኤፍኤ ካፕ መልዓሉ ይፍለጥ እዚ ከምዚ ኢልን ኮሎ በ50 ሚሊዮን ፓውንድ ናመርፈዕኛታት ከሰጋገር ከምስተ ሰማማዕ ዝንገሩሉ ቢን ዋይት ሎምሮቡ ህክምናው መርመራ ከምዝ ገብር ስካይ ስፖርት ገሊጻ አርሰናል ምስ ግዚ ክትሾጥን ተወሲና ኮሚሽን ክትሐስብ ዝተሰማማዕት ብራይተን ዝሐልፈ ወቅቲ መበል 16 ተርታ ፕሪሚየር ሊግ ሒዛ ውድድራ ንክትፍጽም ኣብ 36 ግጥማት እኳ እንተ ተሰለፈላ ሰኪዒታ 46 ኩዓሳሱ ካብ ምዝሯ ግን ኣየድሓናን ودي 23 عام تخلخلاي وايت مستان نطليان سعيبا اب ايرو كال اي ترتاز تسرعت انجليز تترني في مقنا يفلت لبارشان زركب ان معكنا زينا فرنسا رافائيل فاران ب 38.5 مليون باوند ابزا سومون وان نت مان يونايتد مخانو علاو خونيلن ابزغل صالو زلوا وان اسلطان اولو غونار سولشير نخال فرنساوي جولس كوندون كسعب محلانو ديل ميل ان صيرام دحرواي مسمر مكل خلاخه تقولبت عبيت سغومتات كم توسد زنغر لا يونايتد نزود 20 كلتن عامت ابرادارا ياتياتو مصنع حيفلت كوند بخلتشان عصر شعاتن كابوردوكوس ناب سيفيا تسنبيرو بزن سبارقو بولس بقعات تشيلسي توتنهام ريال مادريدن زركبن حيالو كلبات ابهاد نخوافرا تجدي دنين زي سان تحبرو خمزلاقن نامنا يلممد بوتا مادريد تملي سوزو لفاران دحرم سنبات سرجي راموس ابغوني دافيد علابا زبلت سمساني تخون سلزي اقم بسفيحو خقاو حول نزقني تسنطنطا تتقيمو بريال مادريد غزيف متن مهايا قربولو دليت كيهلو مان يونايتد ترتاره احرير علام إذا بقيت شيء أونت أتل الكلب ناي فيا ريال باو تورس ون كم حلوتا أبزر زر تبوغم تخلا خلتي آس فيرا توقن يالام إيريك لاميلا كم أكا لوتي بريان جيل مسيفيا نخص انبر تمال سنبت نابس بانيا مريحوم ودي عسر عامت ناي كنفت كعي جيل زحالفت وقتي مستا كابرا ليغا انتحت زوردت إيبار بلغ أحكس أوتكي اليوم توتنهام دما عبر اسلاميلا 21 مليون باوند ختكفلو لو مخانا ايل دسماركو ناب اسبانيا اندا اتو زر اسل اسنيا غريت علام لومسوني مسافيا كتامو خنبر تسبيت زغبرولو ود 29 عام لاميلا عب تحت جولن لوبتوكي تسلطن حداس كلوبو ختكايدوم اب زمدبت محزنتاو غطمات كم زساتف ينغرلو از ارجنتيناوي اب 2013 توتنهام بشياط غارز بيل كابزر خبوتو 85 مليون باوند بوتو نختك 30 مليون باوند تخفيلو خمس تسغاغر ايرسعن أبزا حالفو شمون تعامتات كلتيميتن حمسان شوعاتن قطمات ماليا زال لندناو تكلب انكلب بسدما سلاسان شوعاتن شوتوتات كمزقبن كلو أربعان شوعاتن كأرباد دما أكايدوم جيل هاقراو تغان تاسبانيا تمال سنبت أنصار أوستراليا ناي أولمبي قطم أكايدا ميكل أويرا زابال بزمزقبا شوتو حاد بارو انكتعوت كافل ما تسليف نيريوم نيوكاستل مسمر مكفالة بروز باركلي كتوغول بت حالينا مهلوا زحالفت وقتي كاب تشيلسي ناب أستون فيلا بلق احتساقا جيرو آتاو وطابق عزن سبارق زود عسران شوعاتن عامت انجليزاوي مس ايفرتن بولس نايت اوتا قزيد حرم حلافو كرمسلست عامت عصر تحاموشت مليون باوند تخفيلو عبال تشيلسي خون مخالي زكر انتخونا قلنا اب تحت عسلت انتي انتوني كونت ماوريزيو سارن فرانك لامباردن زاكل نايم سلاف عدل كركب ايس انحن زعابيت امتاء نامناي ارسنال جوا ويلوك جيرازلا نيوكاستل نخال تتساوتاي تشيلسي كونر غالاغر ون تقداس النت احديرات الله كريستال بالاس نتخلا خلاي ليون جواكيم اندرسن 23 مليون باوند سليعا اغلغلوت نمركاب كتقاربن كلا مسناي شالك اوزان كاباكون زرب جميرام اندرسن نحاموشتا عمتات كونترات كمز ختمون يقلتس زود 25 عام دين ماركاوي زحلفت وقتي بلقح مسفولهام اب 31 ناي بريمير ليغ طما تسليفو ماراخ قمنا خنصبار اي تشجرن
بتوه ساخي هاقراويت قانتو دين مارك كساب مدرق فرق فتسامي ايروخ تشحن عسرا نخطبة تسحون اجامو ابر كتيوم مس ليفربول بغزيا ونت زي عوت غزي زحلفة كاباك بو غنو بشالك عصر تغلطة مليون باوند ملك اقواغا تقميت اللوم ابتحت حدشا سلطاني باتريك فييرا حيلاخت كرب تسرح زلا كريستال بالاس اقديما نمنسي تسعوتاي مارك غوهي كاب تشيلسي مسغارا دزكر كوينو نموكرا تسعوتي غاري كاهيل سكوت دان مامورا ساكون اندرس تاونسن دنجن كسيراتوميا مو داتا بمنجد انستغرام كاب دغفتي بقطتا نزقربو الحتوتات زملسه اكافا ليفربول فابينيو اسلطاني اوم يرغن كلوب نيفيرجيل فان دايك ابليصو خمس فوتو غريصوم از هولانداو تخلخلاي اول حتقم تخلتشن اسران بحلا ولدات ايفرتون جوردان بيكفورد زغونفو مسبرتي احويو ابقدامو تغطمات بريمير ليج عام تخلتشن اسران حدن تخلتشن اسران كلتن نخركب مسغزي يقرادمالو ودي بسران شوعاتن عام فابينيو كاب كلن تاكلاتكا قرميت اتسرعه اينيتي امستباله نبارسيلونا بتأمراتاو من قدي آمن درق فرق فتسامي تشامبينز ليك تلتشن عصر شموتن تلتشن عصر شعاتن رتيعوم كحرفن كلو نلوي سوارز آنشار تيتا زترفقو بمبال مليسوم عبتكزي ليفربول نتوتنهام آمبر كيخا تعواتي تقوبال كلبات إيروب آموخانا يذكر كاباخان كابت خلاخالاي جوئيل ماتيبن مني قلتف مستبهل دما كتكار باللي زيق باحوتيان يرا بمبال برئستا آمان نت آن قبلن كلو عب ليفربول زبالت اخيلت زونن ماني نزبل حتو دما فيرمينيو بدكوسو نزتا سعلا سي سينيور بمصحف مليسوم مساقراو دقانتا برازيل كساب فتسامة كوبا اميريكا زبالت حفابينيو ناي عرفت قزيو مستا ريبيكا زسما بعالت بيتو يحلفو اللوم باركس كبرات خطاتلتنا نزي ساعات زدالو خوتو حستوتات عبز فتسيمن لخو سسنايو